اچي اچي مان سان گهڻي ڪري ويو آ ان کي مان ڏينهن جا تارا ڏيکايان ٿي. دادي مان سان ڪئي آ اني. ڪاڏي ويندو آخر گهر ايندو. صفا ٻريل آ الله سائين پناهه ڏي ڇا اهو السلام عليڪم ڇا حال آ شازيا خوش آن خير آ منهنجي جان منهنجي مٺڙي منهنجي سهڻي. هيڏا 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 موزا لا هيڏا موزا لا هيڏا موزا لا ها ڇا آهي ها لايان لايان هيڏا هيڏا لايان ٿو ڪاوڙ نه ڪر لايان ٿو. اهڙو خدمتون ڪير ڪندو. برياني وٺي آيو آهيان چڪن برياني يقين ڪرين ايڏي رش ايڏي رش لائن ۾ بيٺو هوس يڪو مان لائن ۾ بيهي ڪري ان ۾ ڪلاڪ لڳو مونکي برياني وٺڻ ۾. مان توکي چيو ڇا ها منهنجا ڏس سر مان جيڪا برياني آن چيو توکي. ته پياري آ نه ڇا ڪر پئسا ڪٿان آندم ٻڌا ٻڌا ٻڌا. مانکي ڪهڙي خبر ڪٿان آندئي. امان جي رئي جي ڳنڍ ۾ ٻڌل هيا اتان ڇوڙي آيومانس. مان چيو پنهنجي جاني جو خدمت ڪيان پنهنجي زال ڀٽاري جو خدمت ڪيان. پاڻي پيئين؟ نه نه ٿي پيان مان پاڻي رک اتي. هاڻي ڇڏ نه ڪاوڙ بس جيڪا ڳالهه ٿي يڪو ائين رک رسي اتي پئي رک آ. رک. منهنجو ساهه بند لڳو پيو آ تون رسڻ نه ڪر نه ڏس مون سان. مان برياني لائي ڏي مان پنهنجي هٿڙن سان کارائيندس توکي يقين ڪر ها. مان ماني کاڌي آ تنهنجي برياني ته ڪونه ويٺي هيم. کاڌي مان سان ڪئي اٿئي. اسپيشل برياني ڪلاڪ لائن ۾ بيٺو آهين ڌڪا آيا جيئن وطن ڪارڊ جو ته ڀلا کول نه مر نه. بک لڳي هوندي نه تڏهن ته ڏٻري ٿي وئي آهين. ڪلاڪ وري بيت ٿو ڏي برياني برياني کول نه جان ڇڏائي. پيار سان ڳالهاء نه هاڻي تون ڪاوڙ ڪندي آهين مان جو هيء هان بند ٿو ٿئي ائين ٻوسڙ ٿو اچي مون کي ساهه بند ٿي ويندو آهي. ڪيئن خوشبو خوشبو چيڪ ڪر برياني جو خوشبو ها اهو ٿي ڏس ها سڀ کان پهريان ته تون بسم الله ڪري هي ٻوٽي مبارڪ کا ٻوٽي کاڌئي من ها ها ٻوٽيون کارائس بريانيون کارائس شرم ته اٿئي ڪونه ها اهڙو ڇو ڪري پيو آن ڇا ٿيو ٿي ڇا ٿيو اٿس کاڌيون اٿئي چار ٽنگڙيون ها کاڌيون اٿئي بک تي ڪانهي ڪا. اچي وئي اچي وئي ملائڪ مانجي ڪاتون لاء اچي ڪڙڪن ٿا. تون تون ڪا اما اڳ ۾ رسيل آ ڇڏ ته مان پرچايانس تون هربرو مٿان آئي آن وري منهنجي لاء ويل ڪندين نه ڇا جي رٺل آ ماء سان ٽي ٽي ڏينهن نٿو ڳالهائين ماء جي پرواهه ئي ناهي توکي هيء رٺل آ ڇا تي رٺي آ ڇا ٿيو اٿس رٺي رهي شل کٽيس حيات بس. او مائٽن چيو هوس مون کي وٺي وڃ نه ته پوء مون وٽ وري کيسي ۾ روپيو ئي ڪونه هو متان ڪرايا برايا به مهانگا ٿي ويا هر شيء مهانگو ٿي ويو انهي جي لاء چيومانس ته مان چيو ٻه ٽي ڏينهن صبر ڪر ڪو سستائي ٿئي ته پوء توکي وٺي ويندس ر رک هاڻي رک ايڏو دادلو نه ڪريس ها مالڪ به هن کي ائين هٿن سان کارائيندا ها. اهو جوتو لاهي مانجي منهن تي هڻ، مان کي مٿي کي ڪٽ پر امان مون کي پنهنجي زال جو خدمت ڪرڻ کان نه روڪ. ها خدمت ته کڻي آ نه بيلچو کڻي آ. بيلچي سان کارائيس، بيلچي سان کارائيس ها. ڪوڏر تي کڻي کارائيس. بيلچي سان کارائي. هاڻي مان چوان ٿي هاڻي ان ته به ان جي اک هوندي ته اها مان کاوان. کائيندس منهنجي پٽان ٿي آ نه ها. اڙي هاڏرن ۾ کائڻ واريون وري پليٽان ٿيون کائن. بس. هل. هيڏي ٻانهون ٿو ٻڌايان مان. ٻانهون ٿو ٻڌائين ڪري. اها خوشبو مان کي نه آئي اها خوشبو ان کي آئي الائي ڪٿان آئي. ههڙي برياني هنن ڪڏهن شاديء وهانء ۾ ئي نه چاڙهي آ هي برياني کائي ٿيون ڏئي. نه نه ها. اسان ته گڏ آئون ڪاڏي ڏٺي ناهي ڪا چيز پچائي الائي ناهي. مونکي ڪهڙي خبر گڏ هو جا خچر هو گاهه ۽ کائيندا پوء هجن. ڊيلي ڪير پچائي ڏيندو اٿئي ڪير کائيندو اٿئي. هي ماشاءالله ايڏي هي کائي کائي ويلي تي ٿي اٺ مانيون کائين. اسان کي زال مڙسن کي خوش رهڻ ڇو نه ٿي ڇڏي اما. اها خوشي آ تنهنجي هان اها خوشي آ ٻيا زال مڙس نه رهيا مانکي نه ڏٺو ئي پنهنجي پيء سان ڪيئن اسان جو اٿڻ ويهڻ هوندو هو. هان هوندو ڪو جهيڙو. مان هيترو هوس ابا. هيترو. هيترڙو هوس مان هيتري کان وڏي هيڏو ٿي ويو آهيان. يقين ڪرين مانجي اکين ۾ صرف ابي جي غلامي مان سکيو آهيان ته ڪيئن زال جي غلامي ڪبي آهي. هي پاڙي واري فرزانه پئي مانکي چوي اڳي ڏينهن ويٺي هيم چي هي تو جي سهري کان ڪم ڪرائي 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 ماريس ڇيڻا اهي گاهه اهي ڪتريون هاڻي جا پيار نه ڏٺو هيو اسان جو پيء تو جي فرزانه ته چوندي نه فرزانه جي ته اک ان تي هئي نه فرزانه کي ته اهڙا موچڙا مان هنيا هئم جو مان کي خبر آ ها هن جي پيء سان هيڏي ڳالهائي پئي پلاڻ واري جي چاء ڏي. اتي وڃي موچڙا هيا وري مانس. پر ڏس الزام مائن وري ٻين تي الزام. ٻين تي الزام فرزانا ڀلي سڃاڻان. بندوق لڳي ته فرزانا آهي ڪهڙي جيڪو اسان جو گهر ٿي پٽائي. انهن جي بڻياد جي آ ها ٻيو هن وري جي ڪير. دوست آ پاڙي ۾ ڊيلي چانهيون پيئڻ ٿي وڃيس. ٻوٽي اها نه کائيندي مئي مان. ٻوٽي کاراياسين نه ته تنهنجي ٻوٽي ڪڍنديمانء. ويجهڙو پريون ٻلي بيٺي آ انهي کي ڏي هن کان ته چڱو آ دعا ڪندئي ٻلي. تون ڀلا ڇو مون کي رت جڏهن هيء رسيل هوندي مان جو ساهه بند ٿي ويندئي مان هارٽ اٽيڪ ۾ مري پوندس ۽. ٻوٽيون ٿو کارايس منهن اٿس ٻوٽين کائڻ جهڙو مان ٿي چوانء هڏ ئي هڏ هڻانس منهن جا. تون اسان کي سک وٺڻ ڏيندين سهي تون گهر ۾ اسان کي خوش رهڻ ڏيندين. توجو خانو خراب ٿئي نه توجو ڪانه هاسڪاري مان ڪان دئي اٿ هتان اٿ. تنهنجي لاء واه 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 سئوٽ هجي ته اهڙي ڪمال ڪري ڇڏي هٿ سان پچائي اٿن شايد برياني خوشبو مري وياسين خوشبو سنگهي ڪري. ڇا لا ماما خوش آن. اڙي مامو نه چئو ڇڙ چئو برياني برياني ڇا لا خوش آن. دعا آهي ماما اهو ماما. مامو نه چئو ڙي ٽڙا ڪڪڙ مامو نه چئو. اهو برياني مان زال لاء وٺي آيس ماما ڏس. اڙي منهنجي سئوٽ کڻي آيا منهنجي لاء مامو نه چئو سئوٽ کڻي آيا بس. هي پيٽ ۾ سور پوندئي پيٽ ۾ سور پوندئي منهنجي برياني آ هتان کڻي ڀڄي آئي. سئوٽ زهر به ڏئي ڇڏي کائي وٺيندومانء پيٽ ۾ سور پئي توڻي مٿي ۾ اي او پئي. پاٻي منهن سئوٽ کان پڇ ته سهي اها برياني آئي ڪٿان. هن پاڻ پچائي آ. ٻلي نوسي وئي تي رکيم مان کاڌم ڪونه معشوق ٻلي نوسي وئي نه چاچي کڻي وئي سوٽ کي ڏنائين وڃي ٻلي نوسي وئي هتي رکيم. ڪيڏي مهل ٻلي نوسي آئي. هتي به. ها ها ڪيڏي مهل ڪيڏي مهل ها. ٻلي جو ڇا خراب چئين ڇا چئين. ماما ٻلي جو خراب ٿيل ٿي يقين هتي ٻلي خراب ڪري وئي هتي مان رکيم چاچي کڻي وئي. هي ماما ڏس تنهنجو اڙي مامو نه آهيان مان مامو نه آهيان مامو نه چئو هي منهنجي سئوٽ کڻي آيا پچائي ڪري ڪڪڙ اڙي خراب ڪڪڙ ٿيل ٿي کا هي هي چڪ لڳل ٿي ليگ پيس آهي ٻلي جو چڪ لڳل ٿي واه واه ٻلي جو چڪ لڳل ٿي اتنا اي خراب ٿي ويو يار مون کي ته شڪ ٿو ٿئي جي ڪتي جو چڪ لڳل هجي او او به کائيس پيو ڪتو به کائيس پيو ها نه مان کايانس لٽي بابا ڪتي حرام آهي سڄو خاندان حرام کائي ٿو ڀلي کائي حرام اسان جو ڇا آهي حرام کائي ٿو حرام کائي ٿو هاڻي هن کي شوق آهي حرام کائڻ جو ها، هر کائي. شيء حلال هر شيء حلال.